سلام سلام سنگتاں، ایشی نوکیں کلوزریں، اے نوکیں کلوزریں، ایشی پٹی شیں ہیٹل آئیگا ہیں۔ 2020؟ ہاں، 21، 22۔ 22، ہاں؟ 2022۔ کلوزر 2022۔ ایشی، اے پٹی انتے۔ اے ڈبہ سسٹم درو 0 کلومیٹر ہے۔ چہ توکا اے وڑیں رویتے۔ سوار دیکھش۔ دیما چی لیٹ شنت ایڈول آیا۔ شیں 2022 ہے۔ منی توکا چیش ما پیشن چاہیے۔ گلس جاگہ پرنتے۔ شی پٹی رنگ کائنتے۔ 2022 ہمشی۔ اشیں توک انتے، توک ایوڑ انتے، ڈنڈا گیری چا، چرے، اور سیٹ بھی شی جلد آنتگا۔ اسٹیئرنگ، ڈف لاک دا پریں۔ اے سی سسٹم برابر ہے نا، 2022۔